سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.